دوستو هي توهان ڏسو هنن کي توهان سڃاڻيندؤ زوهيب چانڊيو آ ڪامران آ ۽ ظفر جسڪاڻي ۽ زوهيب حيدرآباد مون آيو آ ۽ حيدرآباد مون ڇو آيو آ اچي ته يارن دوستن کان پڇو ابا هي وڊيو رڪارڊ ٿي اٿو او ٻڌو ظفر وڊيو رڪارڊ ٿي اٿو نٽ بلٽ وڊيو آ. جي اسلام عليڪم اميد آهي سڀ ٺيڪ ٺاڪ هوندو مان حيدرآباد کان آيو آهيان ۽ ظفر جو مان جيڪو آهي اشتهار ڏٺو ته هو پنهنجي گاڏي کي سيل ٿو ڪري ته اها گاڏي وٺڻ جي لاء آيان بس سودو هلي پيو اسان جو ته ظفر ڀائي جيڪو آهي ته 2 لک هڻي ويٺو آهي گاڏي جا پر مان هڪ 70 جيڪو آهي ته هن کي آفر ڪئي آهي. دعا ڪيو ته زوهيب جو سودو ٿي وڃي. بابا هن مسئلي کي حل ٿا ڪيون مسئلي کي حل ٿا ڪيون. هاڻي حيدرآباد کان اسان تان مهمان آهيون ٺيڪ آهي. سائين هاڻي مهمان نوازي ڪاروبار ۾ کان ٿيندي آهي مهمان جي خدمت ڪرڻ توهان جو فرض آهي. هلو تون ماني کاء چانهه پي سڀ ڪجهه ڪر چانهه پياري مئي. ها بلڪل. ها ماني هاڻي ضروري نه چانهه معنيٰ فورن ماني کائجي. نه نه اسان کي ماني نه کائينداسين بس لک 170 آخري ريٽ. اها غلط ڳالهه آهي نه مهمان ٿي نه اچو نه يار. بيهو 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 تان فيصلو آڊينس ڪندي بيهو آڊينس. نه ڏسو نه عمران ڀائي ڏسو هاڻي مان به آرٽسٽ آهيان هي به آرٽسٽ آهي. مان آرٽسٽ نه آهيان بابا مان پنهنجي گاڏي وڪڻڻ آيو آهيان. فيملي جا آهيون نه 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 هي هو ٻيو ڪم آهي هو ٻيو ڪم آهي. جيڪو به مالڪ جيڪا به آفر ڏيندو آهي ته ان کان گهٽ ويندو آهي نه. هاڻي 2 لک تان ٻڌاين هاڻي 30 هزارن ۾ ڪهڙو فرق آهي يار ڪا وڏي ڳالهه ناهي. ظفر ڀئي هاڻي تان به مڃو نه ويچارو پنڌ ڪري آيو آهي ڏسو. اڙي ڳالهه پنڌ جي ڪانهي بابا آئون هتي ڪم ڪرڻ ويٺو آهيان ۽ هن گاڏي کي تقريبن سال ٿيڻ وارو آهي مي توکي ته خبر آهي. بس بس هي آرٽسٽ آهي مان به آرٽسٽ آهيان مان هن کي ڀاڪر ٿو پايان هڪڙو ڀاڪر پائي ڪري جيڪو آهي نه هي مون کي لک 70 ۾ ڊن ٿي ويو ٺيڪ آهي نه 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 ٺيڪ آهي ٺيڪ آهي هلو ويو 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 هلو بيهو بيهو ڪامران. مون کي اهو ٻڌايو منهنجي ڳالهه ٻڌو ڪامران منهنجي ڳالهه ته ٻڌ يار هاڻي هي مون کي هروڀرو ڪاوڙ ٿو ڏيرائي هي ڇا آهي گاڏي ۾ آهي ڇا هي 2 لک 2 لک 2 لک هيتري دير پيار سان ڳالهايون ٿا هي وري پنهنجي حساب سان ڏس نه معنيٰ خيال ئي نٿو ڪري. منهنجي شيء آهي مان سون چاهان ٿو اڙي بيهو ته اڙي بيهو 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 غلط بول رهي بيهه ڪامران کي ڪامران کي ڳالهائڻ بيهو بيهو ڪامران کي ڳالهائڻ مون تان هٿ ٻڌي گهرايو جا اڙي ڳالهه ته ٻڌو هي تان دوست نه هي نه تنهنجو دوست نه تنهنجو دوست اڙي بيهه ڀلي وڃو بابا مان تان هل هل ڪامران اڙي بيهه ته غلط بات ڪر رها هي يار 2 منٽ بيهه یہ ڪراچي تي حيدرآباد سے گاڏي اڙي يار مان وڊيو بند ڪندومانء. ڳالهه ٻڌو مان توهان جو سودو کڻايان ٿو زوهيب تون به هلڪو ٿي ظفر به توهان به هلڪو ٿيو ابا نه تنهنجا ٻه نه زوهيب جا 2 70 ٺيڪ آ هڪ 2 70 2 80 ۾ سودو ڊن ڪيو. هڪ 80 هڪ 80 مون کي ڊن نه هڪ 80 ۾ هڪ 80 ۾ هڪ 80 ۾ نه نه يار هي وري ڇا آهي يار منهنجو پنهنجو مون سان گڏ آيو آهي هن جي ڀر ٿو کڻي. ڳالهه ڀر جي ڪانهي ڳالهه انسانيت جي آهي انسان هوندو آهي ڪو. بابا منهنجي ڳالهه ٻڌ. هڪ 80 ۾ ڊن آ. جيترا پئسا گاڏي لهي ٿي هن جون تصويرون ڪڍي توهان ڀلي دنيا کي ڏيکاريو. نه گهڻو ريٽ گهڻو لڳو آهي. تصويرن ۾ ڪيڏي اڙي اڍائي به لڳائي نه عمران مون کي ڪونه وڪڻڻ ڏني اوڏي مهل. ها ها پڇ پڇيس. اهي سال پهريون سال پهريون ڳالهه سال پهريون. ڳالهه ٻڌو. سال پهرين نه 6 مهينا. دوستو تصويرن ۾ ايڏي زبردست گاڏي هئي ۽ سامهون ڏٺي ته معنيٰ گاڏي يا ڏسو نه ڏسو ته توهان سال پهريون جي ڳالهه ڪئي سال پهريون جي ڳالهه ڪئي تڏهن ڪنڊيشن سٺي هن سال جي اندر 6 7 دفعا هن گاڏي کي ٺوڪيو آهي ڪنڊيشن ته ڏسو خدا جو قسم ڪنڊيشن ڏسو گاڏي جي آء قسم کائڻ لاء تيار 6 7 دفعا ٺوڪيو آهي. نه اڙي ائين نه ڪر نه اوئي ائين نه ڪر بابا هڪڙي ڳالهه ٻڌ هڪ 80 ۾ جي ظفر ڏي ٿو ته گاڏي پوء توهان کي صحيح آ. بس هڪڙو هڪڙو ڪم نه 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 هڪ 70 صحيح آهي. نه هڪ 70 لڳو هڪ 80 رڳو هڪ 70 ٻه پورا. اڙي هو ته 70 کان ڪونه ٿو چڙهي. بابا آخري ڪم ٿا ڪيون ٺيڪ آهي هي عمران ڀائي ويٺو آهي اسان ڇڏيون ٿا عمران ڀائي تي جيڪو هي فيصلو ڏيندو. نه نه فيصلو 2 لک آهي اهو جيڪو آهي پنهنجو. هل ڀئي بيهو بيهو مان فيصلو ڪيان. عمران ڀائي فيصلو ڪندو ٺيڪ آهي جيڪو عمران ڀائي چوندو. اڙي مون تي ته ڀلا يقين ڪر نه. هل تون ڳالهاء ڳالهاء سائين ڳالهاء. مان ڳالهايان. جيڪو توهان فيصلو ڪيو. يار زوهيب مان هڪڙي سٺي ڳالهه ٿو ڪيانو ڏسو توهان دوست به هو آرٽسٽ به هو ۽ مطلب ٿوري به ڳالهه ڪندؤ ته آڊينس ان ڳالهه کي پڪڙيندي مان توهان کي بي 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 هل هل ٺيڪ آهي ڪاروبار هل اوڪي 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 نه ڪو تون هوجم والو آهين نه ڪو آئون بيج هل اوڪي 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 ڳالهه آرٽسٽ کي ڇڏي فنڪار ته چئي ٿا سگهون. ها فنڪار فنڪار ته تون آهين هل ٻڌ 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 بابا ڳالهه ٻڌايان مان توهان کي ٻڌايان توهان بابا منهنجا دوست به آهيو توهان منهنجا دوست به آهيو مان توهان کي هڪڙي سهڻي صلاح ٿو ڏيان خدا جي قسم دوستي ۾ پاڻ ۾ ڪاروبار نه ڪيو ته ڀلو اٿو. بلڪل زبردست ڳالهه. مان توهان کي ٻڌ ٻڌ زوهيب الله نه ڪري سڀاڻي گاڏي ۾ ٿورو فالٽ ٿيندو نه تون فون ڪنديس مون کي فون ڪندين يا ظفر کي فون ڪندين يار گاڏي ۾ هي پرابلم آ تون هيئن پيو ڳالهيون ڪرين هيئن پيو ڪرين دوستي ۾ ڀائري ۾ پاڙي ۾ قسم خدا جو مان گاڏي نه ڏيندو آهيان مان حالانڪه واپاري آهيان اهو ڪم ڪندو آهيان پر مان پنهنجي ڪڏهن دوست کي نه ڏني هوندي ڪڏهن پاڙي ۾ نه ڏني هوندي بعد جي فڪت کان اهي توهان جو پيار محبت هلي ويندي هاڻي وڌيڪ توهان جي مرضي آ. عمران ڀائي هينئر توهان وڙهي پيا آهو. توهان ڏاڍي سٺي ڳالهه ڪئي آ. پنهنجائپ ۾ پنهنجي هڪڙي فيملي آرٽسٽن جي ته ڪڏهن به منهنجي خيال ۾ آرٽسٽ پاڻ ۾ سودو نه ڪرن باقي ڪو مسئلو نڪري باقي جيڪو حيدرآباد کان مان سيڙجي آيو آهيان نه ان جو ڇا بابا انهي مان تانکي ماني ٿو کارايان بوتل ٿو پياريان ڪولڊ ڊرنڪ ٿو پياريان ماني ۾ ڇا پيا کارايو جيڪو چئو. جيڪو چئون. ها. ته ڪامران. هي کائڻ جو مون ٻڌو ڏاڍو شيطان اٿئي. ماني لاء جا ماني لاء جا. بابا هاڻي هڪ 80 ۾ ڊن ٿي ويو آهي. نه نه ختم ٿي ويو. هڪ 80 ۾ ڊن. سودا وڪڻو دوست. اڙي بابا نه ويو گاڏي نه وٺو. ٺيڪ آهي. دوستي ياري ۾ گاڏي نه وٺو. اوڪي يار دوستي I like it. ڀاڪر ڀاڪر پايو دوستي. اڇا هي جهيڙو ٻيڙو نه آهي ٺيڪ آهي جهيڙو ٻيڙو نه آهي. ٺيڪ آهي فڪر نه ڪيو اڍائين ۾ مان توهان کي سيل ڪرائي ڏيندس. ائين ڪيو. مان انشاء الله ٽن ۾ ڪوشش ڪندس. ائين ڪيو ائين ڪيو. صحيح آهي پر هو ٿورو هيڏي به ٿورو ها ٿورو خيال ڪجو. اهو اسان جي بزنس جو حصو آهي. اهو آهي آهي آهي. خيال ڪجو. توهان پارٽي کڻي اچو. توهان کي ٻه گهرجن اسان اڍائين ۾ ڪڍنداسين 50 کڻي اسان رکي ڇڏينداسين. اهي گهڻا ٿي ويا ٿورا گهٽ ڪيو ڇو ته مرڻ ئي مري منهن ڏيڻو اٿو الله کي. ڊمانڊ ته ٻه آهي نه هونء به. نه پر ڪوشش اها ڪيو ته ٻئي دوست جو فائدو ٿئي. مون وٽ هڪڙي پارٽي پر وري به توهان ڪنهن دوست يار کي ڏيندؤ وري توهان لاء پرابلم. نه مون وٽ هڪڙي پارٽي آهي انشاء الله ٽن ۾ تنهنجو ڪم ٿي ويندو. بس پارٽي معنيٰ پنهنجا دوست نه هجن. ڊن ڊن. ۽ آئون هڪ دفعي هڪڙي بوس هڪڙي سڀني کي ڳالهه ٻڌائي ڇڏيان. آئون هڪ دفعي هي گاڏي مون وڪڻي ڇڏي ۽ منهنجي هٿ ۾ پيمينٽ اچي وئي پوء مان ڪنهن به ڳالهه جو ذميدار نه آهيان. ظفر ڳالهه ڪئي سڌي تنهنجي گاڏي کپرائي نه پوء مون کي به گاڏي پنهنجي ڪلٽس کپرائي. اهو عمران ڀائي جو ڪم آهي. بهرحال اهي ڳالهيون اسان اسڪرين تي ڇو ٿا ڪيون هن کي بند ڪيو ته اسان پاڻ ۾ ڳالهيون ڪيون. هلو هلو بند ٿا ڪيون الله حافظ الله حافظ الله حافظ.